مشڪ ۽ زعفران جو ڪاروبار هجي، ان جو گهر سون ۽ چانديء سان مال سان ڀريو پيو هو. اولاد هوس ڪونه ته ڪنهن تي خرچ ڪري. هاڻي جو ٿيس ته ان کي شهنشاهانه زندگيء ۾ ايتري قدر جو حديث پاڪ ۾ ذڪر آهي ته ان جي پائڻ جا جيڪي ڪپڙا ۽ لباس هو، اهو يمن مان خالص ريشم جو تيار ٿيندو. هڪڙو دفعو اگر هن جوڙو پاتو ته ٻيو ڀيرو ان کي دوباره زندگي ۾ نه پارائيندا. دسترخوان تي طرح طرح جا طعام، ڪي هن جي خدمت تي غلام ۽ ٻانهيون مامور هيون. 16 سال کي پهتو. مڪي جي آبادي ان وقت 5 لک هئي. پر 16 سال جي عمر تائين. ڪڏهن به هن جو مڪي ۾ موجود هوندي به محبوب سان ڪڏهن ملاقات ڪانه ٿي، آقا سان ڪڏهن معانقو ئي ڪونه ٿيو. پنهنجي مستيء ۾ خوش، پئسي دولت جي ڪا ڪمي ڪانه. ڪئي هن جا دوست شڪار تي وڃي، صحابي فرمائين ٿا. ته گهوڙي تي سوار ٿيندو هو ته ٽن ڪوهن جي پنڌ تان ان جي ڪپڙن جي چمڪ ۽ خوشبو نظر ايندي هئي. چمڪ نظر ايندي هئي. ان جي جسم تي جيڪو عطر لڳل هو ان جي خوشبو ٽن ڪوهن جي پنڌ کان ايندي هئي. ايترو ان جو قيمتي لباس ۽ ان جو رهن سهن. شهنشاهانه زندگي، پر هاء منهنجا ادا اها ان جي ابتدائي زندگي هئي، پر جڏهن عشق لڳو ته پوء ان جو حال ڇا ٿيو، پهرين محبت سان جهومي درود پڙهو ته مان عرض ڪيان، صلّي اللّٰه عليه. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ابا ٿڪجي پيا سڀ جي ٿڪجي پيا ته مان ٿورو دعا گهران بس بابا جي نه ٿڪيا ته پوء وڏي آواز سان اهڙو درود پڙهو جو مونکي خبر پئي ته توهان جاڳو ٿا ۽ توهان کي ٻڌڻ جو شوق به آهي وڏي آواز سان پڙهو صلي الله. مصعب، 16 سال عمر، جوانيء جو عالم، هڪ ڏينهن صبح جو غسل ڪري نوان ڪپڙا پائي پنهنجي گهر جي گهٽيء مان ٻاهر نڪتو، خوشي خوشي اچي پيو. اتفاق سان جنهن گهٽيء مان اچي پيو، ان گهٽيء جي ٻئي پاسي منهنجا سهڻا حبيب پيا اچن. محبوب جي ذات کي ڏسڻ کان پهريان هن ته رڳو پنهنجي ذات کي ڏٺو هو. پنهنجي خوشيء ۾ خوش هو. سمجهندو هو ته مون جهڙو ڪو شهزادو، مون جهڙو ڪو حسين، حسن وارو ڪو ٻيو هوندو ئي ڪونه. پر جيئن جو محبوب جي ذات کي ايندي ڏٺئين، ڏسندي ڏسندي جيئن جو منهنجا محبوب ويجهو آيا، مصعب جي نگاهه مصطفيٰ جي پاڪ چهري تي پئي. جيئن جو چهري تي پئي ته قدم رڪجي ويا، بيهي ويو. محبوب جي پاڪ چهري تي نهاري، ڏسندي ڏسندي ڀٽائي رحمة الله عليه ٿو فرمائي، هاء ڏٺي نهار صورت ساهڻ ڄام جي. ڏٺي جن هيڪار صورت ساهڻ ڄام جي، سک ٿي ستيون ڪين ڪين، ڀري ساڻ ڀتار، گهڙيون گهڻا ڌار، ڪاهي پيون ڪنن ۾. هن رڳو پنهنجي حسن ۽ پنهنجي جمال ۽ پنهنجي جوانيء کي ڏٺو هو، پنهنجي شهنشاهانه شهزادانه زندگيء کي ڏٺو هو، پر جنهن جو محبوب جي پاڪ چهري تي نگاهه پئي آ، مصعب کان هر شيء وسري وئي، قدم رڪجي ويا، جنهن جو منهن محبوب آ. پوءِ محبوبن پاڪ نگاهن سان مصعب ڏي نهاريو. اکيون اکين ۾ مليون، اکيون چار ٿيون، ڏسڻ سان دل ڏئي ويٺيون. هاڻي زبان تي گفتگو ناهي، محبوب کي ڏسي ڏسي محبوب ويجهو آيا، محبوب جي ذات بابرڪات پنهنجا ٻئي نوراني هٿڙا، پنهنجا ٻئي هٿن جون تريون مصعب جي چهري تي ٻنهي ڳلن تي هيئن رکي پڇيو، فرمايو مصعب ٻڌاء ڇا ٿو ڏسين؟ ڪڏهن محبوب سان ملاقات ڪانه ٿي 16 سال عمر ۾. هاڻي محبوب کي ڏٺئين وري محبوب نالو جو ٻڌايس ته عرض ٿو ڪري سهڻا مان ته توهان کي ڪڏهن ڏٺو ئي ڪونهي اوهان کي منهنجي نالي جي ڪيئن خبر پئي؟ پاڻ فرمايو مصعب مان توکي به سڃاڻان تنهنجي پيء کي به سڃاڻان تنهنجي ماء کي به سڃاڻان پر خدا جي ذات بابرڪات مون محمد کي اهو ڪمال عطا ڪيو آ قيامت تائين جو ڪجهه ايندو مان مصطفيٰ سڀني کي سڃاڻان ۽ ڄاڻان ٿو. سائين اوهان ڪير آهيو؟ فرمايو مان محمد رسول الله. سائين پوء مون کي پنهنجي غلامي ۾ وٺو، پنهنجو غلام بڻايو. پاڻ فرمايو مصعب جيڪڏهن ايمان ۾ داخل ٿيندي ته اها منهنجي غلامي سستي ٿي. اهو سودو سستو ناهي. ابا! يار جي جنهن شيء تي نظر پئجي وڃي، انتخاب ٿي وڃي، پوء ڪنهن کي مقام معرفت ملڻو هوندو آ ته پوء امتحان به ايندو آ. محبوبن فرمايو، مصعب يا غلامي يا دولت سستي ناهي. مون کي ڇا ڪرڻو پوندو؟ پاڻ فرمايو، تنهنجا اهي ٺٺ ويندا، تنهنجو لباس ويندو، تنهنجو ابو اما کان تعلق، رشتو ناتو ٽٽڻو پوندو، اهي سڀ تڪليفون برداشت ڪري سگهندي؟ مصعب سوچي ٻڌاء، اگر اهي سڀ شيون واپس ڪري اڪيلو ان راهه تي اچڻ لاء تيار ٿي ته پوء مان محمد توکي ڪلمو پڙهائي پنهنجي غلامي ۾ آڻيان. مصعب ٿو چوڻا جيڪڏهن توکي نه ڏسان ها ته پوء مان اهي ڳالهيون سوچان ها پر جڏهن کان توکي ڏٺو اٿم دل و جان دونون فداء محمد خدا هم ڪو ڪر خاڪ پاء محمد دل و جان دونون. سائين مان پنهنجي دل به ڏئي چڪو آهيان هاڻي غلامي ۾ آهيان. مئبن ڪلمو پڙهايو، ايمان ۾ داخل ڪيو، مصعب خوشي خوشي هاڻي. ڪمزور ٿي ويو آ، مون کي سڪي پڻي ڄائو آ، شهزادو آ. حاذق حڪيم ڏسي چيڪ اپ ڪري مصعب جي پيء عمير کي چيائين، عمير توکي سچي ڳالهه ٻڌايان؟ چيائين ها ٻڌاء. تنهنجي پٽ کي جسماني ڪا بيماري هن جي ڪٿي دل لڳي وئي آهي. هن جي ڪٿي دل لڳي وئي آهي. نوجوان آ، ممڪن آ ڪنهن عورت سان، ڪنهن ڇوڪريء سان، مخالف صنف سان محبت ٿي وئي هجي. هن جو مسئلو حل ڪر. پر جتي لڳل اٿس اها ڏاڍي گهري چوٽ آ، جي هن کي يار جو جلوو نه مليو، پنهنجو محبوب نه مليس ته پوء هن جي زندگي انهيء روڳ ۾ ختم ٿي ويندي. پنهنجي پٽ کي زنده ڏسڻ چاهين ٿو ته جلدي هن جي دل جو راز هن کان معلوم ڪري هن جو اهو محبت وارو معاملو حل ڪر. عمير آيو گهر ۾، پنهنجي گهر واريء کي چيائين، ماء پيء آهيان، مون کي ڪونه ٻڌائيندو، تون ماء آهين، هن سان ڪنهن نه ڪنهن طرح سان دل جو راز معلوم ڪر، جيڪڏهن هن جي محبت ڪنهن بادشاهه جي نياڻي شهزاديء سان ٿي هوندي ته مان پنهنجي زندگي جي جمله پونجي، سڀ سون چاندي لٽائي به پنهنجي پٽ کي محبت جو معاملو پورو ڪري ڏيندس. مون کي هن سان پيار آ، توکي به هن سان پيار آ، اسان کي سڪي پني ڄائو آ، ضايع ناهي ڪرڻو، پڇيس ڇا گهرجيس، جيڪو چوندو سو مان ڪرڻ لاء تيار آهيان. ماء پڇي ٿي. هاڻي مصعب کي هجي ڪا اهڙي دنياوي ڳالهه ته سائين ڳالهه به ڪري. دل ۾ سوچي پيو امڙ ته پڇي ٿي پر جيڪڏهن يار جو ٻڌايومانس ته منهنجي ڪنهن سان دل لڳل آ، هي ته سڀ مصطفيٰ جا مخالف اهن، دشمن اهن، دشمنن کي ڀيد نه ڏبو، سائين چپ آ. نيٺ عمير چيو، هڪ جيڏن کي، دوستن کي، ابا توهان گڏ هلوس ٿا، پڇوس ڀلا دل جي ڪا ڳالهه. دوستن وس ڪيا، تون مصعب ٻڌاء، توکي ڪنهن سان محبت آ، توکي ڪنهن جي ضرورت آ، ڪنهن جي تلاش آ، چئي ٿو مون کي توهان ڇڏي ڏيو، مان ڄاڻان ته منهنجو محبوب ڄاڻي، منهنجي دل ۾ جنهن جو خيال آ، توهان نه اهو سمجهي سگهو ٿا، نه ان جو قدر توهان کي قيمت جي ڪا خبر آ، توهان دنيا جون ڳالهيون ڪندؤ، منهنجو دنيا جو معاملو ناهي، هيء ڳالهه دنيا کان چڙهيل آ، هيء ڳالهه اڳتي به آ. هائو منهنجا ادا، سڻو ڀٽائي ٿو چئي، جنهن کي اها يار جي لئون لڳل هوندي ان کان پڇ. جنهن دلبر جو ديدار ڪيو هوندو اها تڙپ ان کان پڇ. فرمائي ٿو ڪي جو وڃي ڪالهه اکيون پسي آيون ٿيون ديوانيون دل ۾ اڪر لڳن آر تنهان پو قرار ستيون ڪين سيد چئي پر اکين کي آئون جاڳي جهلون پايان لوڪ لتاڙي ننڊ ۾ ساجن سوٺائون مون کي ماريائون پاڻ پرچي آيون پر اکين پنهنجي متي پاڻ سين پاڻ ئي ڪئي وڃي اتي اڙيون جتي جان کپت نه ڪا ڳالهه نه گت جيئن ڏنيريء نا جڙي فرمائي ٿو اکيون سين ڌار جنهن سان پسي پرينء کي ٻيڙا ڪيم نهار گهڻو ري سارا سپرين پر فرمائي ٿو جٿي اوهان رکيون اتي ئي آهين اکيون عبداللطيف چئي ماڳ نه مٽائين جي ٻئي در واجهائين ته ڪڍي ڪانگن کي ڏيان پر فرمائي ٿو ليک متي سين تن هي جي مجازياڻيون موهه ۾ ڪين سڃاتو سپرين نهاري نيڻن پرين سي پسن ٻئي جني ٻوٽيون. سبحان الله. او منهنجا ادا جنهن کي يار جي لڳل هوندي اهو ئي ٻڌندو. مصعب نه ڪو کائي نه ڪو پي، نه ڪو دل جي ڳالهه ٻڌائي، ايتري قدر جو 15 16 ڏينهن ۾ نه کائي نه پي، جسم ۾ ڪمزوري پيدا ٿي، وڃي کٽ ورتئي، بسترو ورتئي. ابو اما روئن، پريشان ٿين. جنهن ڪمري ۾ ستل آ، ماء ڏينهن جو به سماع ڪري، رات جو به سماع ڪري. مصعب کي جڏهن محبوب جي ياد ستائي، مصطفيٰ جو جمال ستائي، ڏينهن جو ته پنهنجا ڳوڙها سڀني کان لڪائي، جي پر ڏسي ته رات جو ماء پيء وڃي بسترن ۾ ستا، جڏهن سڄو لوڪ سمهي ته مصعب اکين مان بي قطار ڳوڙها وهائي پنهنجي پرينء کي ياد پيو ڪري. عاشق پنهنجي عشق جو مزاج غيرن کان لڪائيندا آهن، اڙي اهو ڏک ڪنهن کي ڏسيندا ئي ڪونهن، اهو مصعب قدر ڪيو هو مصطفيٰ جي جمال جو. ڀٽائي ٿو فرمائي، وسن ۽ وهسن ڏهاڙي ڏسڻ لا، ڏسي ڏسي آيون تب تلاشون ڪن، ٺاهيو نه ڍاپن پسڻ منجهان پرينء جي. اڄ پڻ اکڙين سڳر پنهنجا ساريا، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، سندي سڪ پرين لوڪ ڏٺي ملهي. رات جو روئي پيو. ائين روئڻ جو آواز وڌيو. ماء جي ڪنن تي روئڻ جو آواز آيو. ماء جي ممتا، جگر جھري پيو، ننڊ ڦٽي پئي، لت کوڙي، ٽپ ڏئي کٽ تان لهي آئي، مصعب جي ڪمري ۾ آئي، ڏسي ته ان جو نوجوان پٽ روئي رهيو آ، اکين مان ڳوڙها وهن پيا، هيئن ڀاڪر پائي، ڳراٽي پائي، پنهنجو منهن پنهنجو چپ مصعب جي ڳلن تي رکي چمي ڏئي چئي ٿي، او منهنجا ٻچا، مان تنهنجي جيجل امان آهيان، پنهنجي دل جو درد و آزار مون ماء سان تون اور، ٻچا! جيڪڏهن تنهنجي دل جي تمنا ڪا هوندي ته مان پنهنجي جان به قربان ڪري توکي اها خوشي ڏيندس. ٻچا تون مون کان اها دل جي ڳالهه نه لڪاء. ڇا جي ڪري تون روئين ٿو؟ ڇا جي ڪري تون آهون ٿو ڪرين؟ تون چوين ڇا ٿو؟ جڏهن ماء جي اهي مٺيون ڳالهيون ٻڌيون، حضرت مصعب جو عشق هاڻي لبريز ٿيو آ. جام جڏهن جبل پنتا هيٺان آيو، دل جي ڳالهه ٻڌائي چئي ٿو، او منهنجي اما، جيڪڏهن تون منهنجي جل اما آهين، تون منهنجي مٺڙي اما آهين، منهنجي دل جي ڳالهه دل ۾ راز رکندينء ته پوء اما ٻڌي ڇڏ، مون کي دنيا جي ڪنهن عورت سان پيار ڪونه ٿيو آ، دنيا جي ڪا شيء مان نٿو طلبيان، او اما، جنهن سان مون کي محبت ٿي آ، ان پرينء محبوب جو نالو محمد مصطفيٰ آهي. سبحان الله. جڏهن ماء ڳالهه ٻڌي ڏڪي وئي، ڇو ته ان کي خبر هئي ته ان جو پيء عمير مصطفيٰ جو دشمن آ. رائو لاهي مصعب جي پيرن تي ٿي رکي، ٻچا! اهي ڳالهيون نه ڪر. محمد جو نالو نه وٺ. امان ڇو؟ پٽ توکي خبر ناهي تنهنجو پيء سخت دشمن آ ان جو. اها جو ڳالهه ٻڌندو ته هو انهيء غيظ و غضب ۾ اهو به وساري ويهندو ته تون ان جو ڪو پٽ آهين. هو تنهنجي مٿان سختيون ڪندو، تون مون کي سڪي پني ڄائو آهين، منهنجي توسان محبت آ، منهنجي لاء اڪيلو اولاد آهين، منهنجي اکين جو ٺار آهين، ٻچا توکي ڪا تڪليف اچي ته مون ماء جي ممتا برداشت نه ڪري سگهندي، ان ڪري مان توکي گندي لاهي پيرن تي ٿي وجهان، دوپٽو ٿي وجهان، رئو ٿي وجهان، مهرباني ڪر محمد سان محبت جي ڳالهه نه ڪر. مصعب ماء جي ڳالهه ٻڌي چئي ٿو، اما! تو مون سان واعدو ڪيو هو ته راز سيني ۾ رکندينء. پر اما تون ٿي چئين ته مان مصطفيٰ کي ڇڏي ڏيان. اما جي منهنجي وس ۾ هجي هان ته پوء مان ائين بکارو اڃارو ته نه هجان. هيء ڳالهه منهنجي وس ۾ ناهي. هيء ڳالهه منهنجي. وو ميري دل ۾ رهتي هين. ميرا سينا مدينه هي وو ميري دل ۾ رهتي هين. ميرا سينا مدينه هي نبي ڪي نور سي روشن ميري دل ڪا نگينه هي وو ميري دل ۾ رهتي هين. اما اهو منهنجي وس ۾ ناهي. رات گذري، صبح ٿيو. ماء سوچيو. اڃا هن جي پيء کي نٿي ٻڌايان. مان ماء آهيان، وس ڪنديسانس، منهنجو پٽ آ، نيٺ هن ڳالهه تان لاهينديسانس. صبح ٿي، مصعب کي چي، ابا! تون نه ڪو ٿو کائين نه ڪو ٿو پين. مان تنهنجي لاء ماني کڻي آئي آهيان، کاء. اما مون کي نٿي وڻي. چي، مصعب! جيڪڏهن تون محمد کي نه ڇڏيندين. ته مان به هاڻي نه کائينديس نه پيئندس. ابا هيء دودي چنيسر جي ڪهاڻي نه حديث آ. منهنجي محبوب جي صحابه بيان ڪيو. قربان وڃان مصطفيٰ جي عاشقن جي مٿان. مصعب چيو اما! عشق ۾ ضد نه هلندو آ. تنهنجي مون سان محبت آ، محبت ۾ ضد نه ڪر، مان به مجبور آهيان، تون به مجبور آهين. تون ان ڪري مجبور آهين جو توکي پنهنجو اولاد سان پيار آ، مان ان ڪري مجبور آهيان جو دل منهنجو محبوب کڻي ويو آ. تون ضد نه ڪر. چوڻ لڳي نه، جيستائين تون نه ڇڏيندين محمد کي، محمد جي برات جو اعلان نه ڪندين، تيستائين مان به ڪجهه نه کائيندس نه پيئندس. مصعب چپ ڪري ويهي رهيو. ماء ان ڏينهن کائڻ پائڻ پاڻي به ڇڏيو ته کائڻ به ڇڏيو. هڪڙو ڏينهن گذريو، ٻيو ڏهاڙو گذريو، ٽين رات آئي، ٽيون ڏهاڙو گذريو، هاڻي ٽيون ڏهاڙو آ، وچين جو ٽائيم آ، ماء نه ڪو کائي پئي نه ڪو پئي پئي، مصعب ڏسي پيو. ٻڍڙي عورت، انسان ٽي ڏينهن نه کائي پئي، ڪمزوري ته ايندي نه. ائين هلندي هلندي ماء کي گهر ۾ اوچتو چڪر آيا. چڪر آئي ته ڪري پئي. مصعب ڏٺو، ڊوڙي وڃي پنهنجي امڙ کي ورتئين، ڀاڪر پائي جهوليء ۾ رکيائين. اکين مان ڳوڙها وهي آيا. ماء ڏسي پئي ته ماء، پٽ جي اکين مان ڳوڙها وهي آيا. چئي ٿي، ٻچا تنهنجي اگر مون سان محبت آ ته پوء ٻڌ، مون سان هاڻي واعدو ڪر تون محمد کي ڇڏيندين. مصعب اها ڳالهه نه پيو ٻڌي. پاڻي جو وٽو کڻي آيو. گلاس چپن تي رکي ٿو، امان پاڻي پي. ماء ٿي چئي ته ٻچا مان پاڻي نه پيئندس جيستائين زبان سان نه چوندين ته مان محمد کي ڇڏيو آ. مصعب جڏهن اها ڳالهه ٻڌي ماء کي اتي ڦٽو ڪيائين، پاڻي کي اتي رکي ڪري هيڏانهن چئه قدم هٽي ڪري مڪي ۾ خانه ڪعبه جي ڀرسان ان جو گهر هيو، خانه ڪعبه ڏي نهاري هٿ جو اشارو ڪري چئي ٿو امان هي خدا جو گهر آ، الله جو بيت آ، مون کي هن جي عزت جو قسم آ، ٻڌ امان ساري دنيا هڪڙي پاسي، اما تون به هڪڙي پاسي، پر ٻڌ اما، جيڪڏهن تون مون سان ضد ڪندينء، چاهين ٿي ته مان مصطفيٰ کي ڇڏي ڏيان، توکي اپنايان، اما ٻڌي ڇڏ اڄ مان مصعب جو اعلان، اما تو جهڙيون ڪروڙين مائرون هڪڙي پاسي، مصطفيٰ جي قدم مبارڪ جي هڪ ننهن جي چمڪ مان قربان ڪري ڇڏيندس. اما ضد نه ڪر. جيڪڏهن تو مصطفيٰ جي محبت جي مقابلي ۾ پنهنجي ذات کي آندو ته پوء مون مصعب جو اعلان آ، تو جهڙيون ڪروڙين مايون هڪڙي پاسي، مصطفيٰ جي قدم مبارڪ جي ننهن جي چمڪ هڪڙي پاسي. ماء جڏهن اها ڳالهه ٻڌي، سمجهي ويئي ته هيء ڳالهه ٻي آ. مصعب جي پيء کي چيائين، مصعب عمير ٻڌ، تنهنجي پٽ کي ڪا ٻي دولت، ٻي ڪا شيء نه، محبت ٿي آ ته محمد سان. عمير کي جڏهن ٻڌايائين، هن کي ڪاوڙ آئي. چوڻ لڳو، مصعب کي منهنجو پيغام ڏي وڃي، جيڪڏهن محمد کي نه ڇڏيندو ته پوء ٽن ڏينهن جو ٽائيم اٿس. ٽن ڏينهن ۾ فيصلو ڪري ٻڌائي، نه ته پوء منهنجو گهر ڇڏي. سڀ ڪجهه ڇڏڻو پوندس. ماء آئي، روئي چئي ٿي، مصعب، جنهن ڳالهه جو مون کي ڊپ ۽ خوف هو، اها ئي ٿي. ٻچا، تنهنجو پٽ پيء سخت فيصلو ڪري ويٺو آ. مهرباني ڪر، هاڻي منهنجي ممتا تي رحم ڪر. محمد کان برات جو اعلان ڪر، نه ته ٽن ڏينهن کان بعد ۾ توکي پنهنجي گهر کان ٻاهر ڪڍندس. مصعب جڏهن اها ڳالهه ٻڌي ته بجاء پريشان ٿيڻ جي حضرت مصعب مسڪرائي کلي پيو. مصعب ڇا پيو ڪري؟ ابا هيڏانهن توجه ڪيو. مسڪرائي پيو. ماء ٿي پڇيس ابا! تون مسڪرائين پيو؟ توکي ڪو خوف ناهي؟ چئي ٿو امان، منهنجي لاء ته اڄ عيد جو ڏهاڙو آهي. مان ته سوچيو هو، مون ته ائين سمجهيو هو، بابو يا ته مون کي ماري ڇڏيندو يا مون کي ڪڏهن به محبوب ڏي وڃڻ جو موقعو ئي ڪونه ملندو. جي گهر مان ٿو ڪڍي ته منهنجي عيد جو ڏهاڙو آ، مون مان هٿ ڪڍو ته مان مصطفيٰ جو وڃي ديدار ڪيان. ماء ڏسي حيران پريشان آ. ٽي ڏهاڙا گذريا، يعني آخري ڏهاڙو آيو، مصعب کي بيهاريو. ٻڌو منهنجي محبوب جا عاشقو، صحابه جي قرباني ڏسو. 16 سالا جوان جنهن جي زندگيء جو هڪڙو هڪڙو ڏينهن شهزادانه زندگيء وانگر گذريو آ. ناز و نعم ۾ پليل، جنهن ڪڏهن ڏک نه ڏٺو، ڪڏهن بک نه ڏٺي. اڄ اهو ڏهاڙو آيو، جڏهن مصطفيٰ ڪريم فرمايوس ته مصعب هيء سودو سستو ناهي، توکي قيمت ادا ڪرڻي پوندي. اڄ قيمت عاشق ادا ٿو ڪري. پيء بيهاري چئيس ٿو، مصعب هي گهر، محل، ڏسين ٿو تنهنجو آ. گهر ۾ جيڪي خزانا سون چانديء جا ذخيرا اهي تنهنجي ملڪيت، هي ٻانها تنهنجي ملڪيت، هي ٻانهيون تنهنجي ملڪيت، مان تنهنجو پيء تنهنجو خدمتگار، تنهنجي اما توسان پيار ڪرڻ واري، هيء سڄي نعمتون تون. چلائي آخر ٻڌاء ته هاڻي تنهنجو فيصلو ڇا آهي؟ تون پنهنجي ابي امان کي مٺو ٿو ڪرين يا محمد کي مٺو ڪرين؟ مصعب ڪنڌ هيٺ ڪيو بيٺو آ. وري ٻيو دفعو پڇئين. جڏهن ٻيو دفعو پڇئين، مصعب چيو، بابا! تون منهنجو پيء آهين، منهنجي توسان دشمني ڪانهي. پر هائو، جڏهن کان مون ٻڌو آ، خبر پئي آ ته تون منهنجي محبوب جو دشمن هين، بابا مون تڏهن کان توڏي اک کڻي نهاريو به ناهي. توڙي جو منهنجو پيء آهين، پر مان توڏي ڪڏهن اک کڻي نهاريو به ناهي ته بابا مان تنهنجي چهري ڏي اک کڻي نهاريو به ناهي ته تنهنجي دولت ۽ خزانن سان منهنجو ڪهڙو ڪم آ. اهي محل تنهنجا، اهي خزانا تنهنجا، اهي لباس تنهنجا، اهي ٻانها تنهنجا، اهي ٻانهيون تنهنجون، دنيا جون سڀئي نعمتون تنهنجون، هر شيء تنهنجي آ، جي چاهين ته مان لباس به توکي لاهي ڏيان، هي لباس به تنهنجو آ، مون کي ڪجهه نه گهرجي، مون کي گهرجي ته منهنجي پرينء جي يا چهري جي مسڪراهٽ گهرجي. سبحان الله. جهڪون ڪيون غير ڪي آگي ڪسي سي ڀيک ڪيون مانگون ڪي ميري دل مين عشق سرور the ڪا خزينه هي وو ميري دل مين رهتي هي. سڀ ڪجهه. جڏهن اهو جواب ڏنائين، عمير چوڻ لڳو، هي چريو ٿي ويو آهي. ڪپڙا لاهيوس. ڪپڙا لاٿائونس. جسم ننگو آ. نوڪرن کي چئين تان هن جي خدمت ڪئي آ، پر اڄ هن کي ذليل ڪيو ته خبر پويس. اهي غلام جيڪي جي جي ڪرڻ وارا، اڄ عاشق کي عشق ۾ سٽون سهڻيون ٿيون پون، اهي پنهنجا غلام. ان کي ذليل ڪري، رسوا ڪري، ٿڏا هڻي، لتون هڻي گهر مان ٻهر ٿا ڪڍن. مصعب سڀ ڪجهه صبر سان برداشت ٿو ڪري، دل ۾ تصوير يار جي آ، رڳو اوڏانهن توجه. هائو منهنجا ادا، تون عشق جي دعويٰ ته ڪرين ٿو، پر پنهنجي دل کان پڇ ڇا تون اهڙي قرباني ڏئي سگهين ٿو؟ عشق وڏي شيء آ منهنجا ادا. وڏي سڄڻ پير جا غلامؤ! منقبت تي توهان کي وجد ته ٿئي ٿو، تواضع ته ڪيو ٿا، عشق ۽ محبت جي دعويٰ ته ڪيو ٿا، پر خدا جي عزت جو قسم آ، منهنجو سڄڻ رڳو انهن ڳالهين لاء ناهي. اڙي سڄڻ تي جيستائين جان قربان ڪرڻ جو پڪو ارادو پيدا نه ٿيندو، تيستائين سڄڻ جو نور اهو سيني ۾ داخل ڪونه ٿيندو. ها انهن کي اها معرفت جو موتي ملندو جيڪي خدا جي عزت جو قسم آ دنيا جي هر شيء کان وڌيڪ پنهنجي پير تي سڀ ڪجهه قربان ڪندا. ها اهو ئي دل ۾ درد هجي ته منهنجو سڄڻ سدا خوش هجي. هائو سڄڻ سائين ڪيئن خوش ٿيندو نه ڪو تنهنجي پيسن ڏيڻ سان نه ڪو تنهنجي هٿ چمڻ سان منهنجو سڄڻ سائين خوش ٿو ٿئي جيڪو مصطفيٰ جي سنت کي اپنائي جيڪو مديني واري جي زندگيء جي اخلاق کي اپنائي جي تون پڪو سچو طاهري آهين ته پوء اڄ جي محفل ۾ پڪو ارادو رکي اٿ ته انشاء الله زندگي ائين گذاربي جيئن منهنجي سڄڻ سائين گذاري ڏيکاري آهي. الله جي ولين جا غلامو ٻڌو منهنجي محبوب جي عاشقن جي اها حقيقي قرباني. سڀ ڪجهه ويو. سائين ٻاهر نڪتو. پراڻي هڪڙي کل هئي ٻڪريء جي، ان جو تهبند بڻائي. پير اگهاڙا. جنهن ڪڏهن ريشمي لباس لاٿو ڪونه هو، اڄ ان کي ٻڪري جي کل جو تهبند ٿو پائڻو پوي. حرف شڪايت ناهي. روئي ڪونه ٿو. اڄ چهري ۾ عجيب چمڪ آ. اڄ اکين ۾ عجيب اها دمڪ آ. خوشي آ ته اڄ موقعو مليو آ، اڄ يار جي وطن ٿو وڃان. پڇئين مديني يثرب ڪاڏي رستو ويندو؟ ڪنهن ٻڌايس ته اهو رستو ويندو. هلندو رهيو. ڪا خبر نه. هلندي هلندي ٽي ڏيهاڙا ٽي راتيون ٿيون. جسم ۾ پيرن ۾ پهرين پٿر لڳا. پٿرن سان پير زخمي ٿي پيا. ريڙهيون پائڻ لڳو. جسم تار تار آ. رات جو ٽائيم آ. هلندي هلندي جڏهن جسم سان هاڻي ريڙهيون نٿو پائي سگهي، ائين يار جي طرف چهرو ڪري مصطفيٰ کي دل ئي دل ۾ ٻاڏائي. چئي ٿو، هاء اي باد صبا، ائين نه ٿئي جو مان يار جي چهري ڏسڻ کان پهرين مري وڃان، مولا مون کي ايتري مهلت ڏي جو مصطفيٰ جو ديدار ڪيان. اچانڪ هڪڙو سوار آيو، رستي تي سواري روڪيائين، لهي آيو هيٺ، پڇيائين ڪير آهين؟ مٿي نهاريائين، هن سڃاتس تون مصعب آهين؟ مون توکي سڃاتو آ، تون ڪير آهين؟ چي مان شام جو رهڻ وارو آهيان، تنهنجي پيء جو منهنجو پيء دوست آ، اسين توهان وٽ ڪئين دفعا آيا آهون، فلاڻو هان تو مون کي سڃاتو؟ هائو مون توکي سڃاتو آ. مصعب هي توسان ڪنهن حشر ڪيو؟ ڪنهن قافلي وارن ۾ هئين؟ ڪنهن توکي ٽولي مال ڦري توسان حشر ڪيو آ؟ چوڻ لڳو اها ڪا ڳالهه ڪانهي. چي پوء ڪهڙو معاملو آ؟ چي معاملو جيڪو به آ تون پنهنجي رستي کي وٺ، مون کي ڇڏي. چوڻ لڳو نه ائين نه، توسان منهنجي دوستي آ، منهنجي پيء جي دوستي آ. لباس ڪڍي ڏنائين ته هي لباس پاء. چوڻ لڳو مون کي ڪپڙا ڪونه کپن. چريو ٿي ويو. پنهنجي جتي لاهي ڏئي، چپ جتي پاء. چي نه ڪو مون کي تنهنجي جتي کپي، نه ڪو مون کي تنهنجا ڪپڙا کپن، نه ڪو مون کي تنهنجي سواري کپي. مهرباني ڪر منهنجو ٽائيم خراب نه ڪر. تون پنهنجي رستي کان هل، مون کي پنهنجي رستي وڃڻو آ. ڪاڏي ويندي؟ چي يثرب جو رستو توکي خبر آ؟ چي هائو رستو ته هي ويندو. پر اڳيان ڪئين موڙ گهٽ ايندا، ڪئين لڪ ايندا، توکي ڪهڙي خبر ڪيئن پڄندي، بغير سواريء جي تنهنجا پير زخمي هن. چوڻ لڳو، تون منهنجي زخمن کي ڇڏي ڏي، رستي کي ڇڏي ڏي، رستو مون کي اهو ڏيکاريندو جنهن جي دڳ وڃي رهيو آهيان. نه ڪو مون کي تنهنجا ڪپڙا کپن. چوڻ لڳو، ڀلا ائين ڇو؟ چئي ٿو، توکي خبر ناهي، مين ڀي اڪ مٽي ڪا پتلا عشق ڪي بازار مين آ گيا هون اس دم پسند نگاه يار مين. اڄ مان جيڪڏهن تنهنجا ڪپڙا پايان، وچين تي روزو ٽوڙيان ته پوء يار کي ڪهڙو منهن ڏيکاريندس؟ جو ڪجهه جيڪڏهن مون کي ڪپڙن سان پيار هجي ها، ان جتيء سان پيارو هجي ها، دنيا جي عيش عزت جي سامان سان پيارو هجي ها ته پوء پنهنجي پيء جي شهنشاهانه زندگيء وارو مغل اهي ريشمي لباس نه لاهيان ها، گهر کان ٻاهر پير نه رکان ها. مان ته سڀ ڦٽو ڪري آيو آهيان. مان ته ان حال ۾ ويندس يار جي قبول ڪري ته مون کٽيو آهي. ڀٽائي ٿو فرمائي، ڪنڊا ڪون پيرن ۾، توڙي لک لڳن، امر اموٺو نه مڙي، ڇپون پير چنن، پر پريت راهه پرين، آئون جتي جات نه پائيان. ڪيئن رستو ملندو؟ چئي ٿو رستي جي پرواهه نه ڪر، لڙيندي لباس جتن جيڏو ئي ڪيو، اچي آريء ڄام جو، وڻ وڻ منجهان واس، مرون کينن ماس، پر هڏ هلندا هوت ڏي. چئي ٿو ڪاڏي منهن مڪران جو، ڪاڏي پويون پار، ليڙن منجهه لطيف چئي، تو ٿيڻون ٿو سردار، جو مڙني جو مهندار، سو مولا مون کي ميڙي. هلندو رهيو. سياري جي موسم هئي. ابا اها گهڙي به آئي. جو مصعب مديني جي حد ۾ داخل ٿيو. محبوب جي پاڪ شهر جي حد ۾ داخل ٿيو. آڌي رات کان وڌيڪ ٽائيم ٿي چڪو هو. جنهن جي لاء اچي پيو ان پرينء کي به خبر هئي. واهه منهنجا محبوب! رات جو ٽائيم آ، آڌي رات جو. منهنجا حبيب پنهنجي حويليء کان اٿي آيا. محبوب جي هٿ مبارڪ ۾ شمع هئي. مسجد نبويء ۾ آيا. ڪڏهن هن ڪنڊ ڏي، ڪڏهن هن ڪنڊ ڏي وڃن. ڪجهه صحابه ستا پيا ها، جيڪي ٻاهر کان آيل ها. ڪجهه جاڳيا پئي، ڪن نمازون پئي پڙهيون ته ڪن قرآن جي تلاوت پئي ڪئي. اوچتو اوچتو جڏهن محبوبن کي ان حال ۾ ڏٺئون، جن کي جن صحابه ڏٺو، محبوب جي پاڪ چهري جو نظر پئي ته صحابه جي سينن مان چيخ و پڪار نڪري وئي، ڇو ته مصطفيٰ ڪريم جي پاڪ اکين مان ڳوڙها پئي وهيا. ڪي صحابي ويا ڊوڙي ويا ابوبڪر صديق کي اٿاري آيا. ڪي فاروق اعظم کي ٻڌايو، ڪي عثمان غنيء کي ٻڌايو، ڪي شير خدا کي ٻڌايو. صحابي جو گهر مان نڪتا ته منهنجي محبوب جون صحابيات گهرن ۾ ڪيئن سمهن.